دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ڈھیر سارے ݙیہاڑے تھی ڳئے سی، میں تہاݙے کیتے مونجھا تے تساں میݙے کیتے مونجھے ہوسو۔ بس جیویں پروگرام ہوندے ہن، ول اوہے ویڈیو تہاکوں بھیڄیندے ہاسے۔ ٻیا سݨاؤ، صحت، مزاج، ٻچے؟ امید کریندا انشاءاللہ خیر نال ہوسو۔ اللہ تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ دوستو، عرض ہے جو ہک لطیفہ اڄ تہاکوں سݨیندا پیاں۔ تساں خوش نہ تھیسو تاں کوئی ڳالھ نہیں، میں خوش تھی تے تہاکوں سݨیندا پیاں۔ ہک بندہ ہک بندے کنے مہمان تھیا ٻیٹھا، تے او ڈھیر ساری دیر تھی ڳئی تے مہمان شودے کوں نہ پاݨی نہ روٹی، کوئی شے نہ ملی۔ تے او گھر والا جو ٻاہر آیا نا، تے اوں مہمان آکھیا جو محترم، ہݨ میکوں اجازت، میں وینداں۔ تے او گھر والا شودا رووݨ پئے ڳیا۔ اوں آکھیا، یار ٻہہ، نہ ونڄ، روٹی پاݨی۔ اوں آکھیا، کائنا یار، میں بس روٹی گھر ونڄ کھمساں۔ او ولا چھک تے دھاڑ کڈھیوس۔ اوں آکھیا، یار، توں تاں گھر ونڄ کھمسیں روٹی، تے میں کیویں کریساں یار، میں روندا ہیں ڳالھوں پیاں۔ ٹھیک ہے نا؟ تے ایہو جئی مہمان نوازی کنوں اللہ سئیں پناہ ݙیوے سئیں۔ اچھا، سارے لوکیں کوں اللہ سئیں حضور دا غلام بݨاوے تے صحیح معنی مہمان نوازی دے فرائض ادا کرݨ دی توفیق عطا فرماوے۔ دوستو، کیویں کمنٹ وچ میکوں ضرور ݙسیسو کہ میݙا لطیفہ تہاکوں کیویں لڳا۔ میکوں اپݨے کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ ایندے نال نال چینل کوں ضرور سبسکرائب کریسو تاکہ آوݨ والا ویڈیو تمام تہاݙے کنے پڄدیاں رہ ونڄن۔ السلام علیکم۔